سلام دوستای عزیز، چطور هستین؟ خوبین؟ جان شم جوره؟ بخیرین؟ اوقات شم خوشه؟ خدا کنه جور وقت خوش باشین. دوستای عزیز، خوش آمدین در امروزنه برنامه ازمو. عزیزا، مو امروز برنامه ازمو مو نذر بی‌بی خوردو ریشته. دوستای عزیز، دیگه امسال خدا رو شکر بیخی نیم جور تیار، وقت خوشی، خاطر جمعی، دل از مو جمع. ما پارسال دوستای عزیز قدر استرس داشتم، سیمران جان مسافر بود، درا بود، ما هم ترورختا بودم. دکتر ما رو گفت که تو حمل موشه. دیگه پارسال نذر بی‌بی ما دیگه کلا ده ترس، ده ویه، ده گفته چیز که ده دیقی خوردم. یعنی امسال مو ریشته دیگه دوستای عزیز، مو خاطر جمع که بوری نذر بی‌بی بخوری. دیگه گفتم باش یک برنامه بگیرم قد دوستای شریک کنم. یعنی اینجا قد شوروا دم، کرولای کاکایی که است ده خانه تنایه. بلده کرولای کاکای از بابای اسم شوروا دم، گفتم میاردم میش ده خانه نان بخوره، طوری هم باشه. دیگه کرولای خاله که است خوش به حال شی کربلا رفته دوستای عزیز، خدا رو شکر. دیگه کربلا رفته، بنده خدا امروز رفته دیگه، خدا کنه از مرز رد شنه ولی خدا رو به خیر بوره. دیگه گفتم باش که ما امروز قد دوستام یک ویدیو شریک کنم، برنامه بگیرم که دوستای عزیز، امسال اولین نذر بی‌بی که سیمران جان شرکت مونه. قد سیمران جانی مو نذر بی‌بی ریشته دوستای عزیز. آره عزیزا، یعنی تا قصه های دیگه. دوستای عزیز، شما قد از مو باشین، برد که بوری داغیل نذر بی‌بی یواش چیز خیال کدن، چیز خیال کدن. عزیزا، شما نذر بی‌بی رواج درین ندرین؟ شما چیز خیال مونین در نذر بی‌بی خو؟ دیگه امروز مو بوری از مو کس دلده، آش، بلای جان شم دور شنه، شوروا، حلوا، قرار توان دیگه هر کس دل شی. دیگه بشت ما قس گشنیزم پورتا کنم. دیگه چیز کو بابا یاسمین، دوستا، بابا یاسمین کسا کمرمین ما. انا ظرفا مرفا اینن اینی طرف جور کنم لی. دیگه نمک ممک شوش خودتون شم مفهمین، دل شم نمک سیل که خو. اینه نه، ظرفا رو اینجا اشتم. دیگه اوشی تزین چه دیس خود اگر داخل اینه نه نانم ترکیب میشتم آماده نیشته. شما از خوب سا یک روز مار منت نمی، ولی تو موری نذر بی‌بی مخوری، ما خود خو نان دیدم، نان تر ترکیب میشتم. دیگه قس لیوان میوان اشتم، دوغ بو بر خیر کنی، دوغ ده یخچاله. گرجه قیله کو که کربه که سبزی خیله نمی‌کنه، گرجه دیگه بو. یعنی قاب گوشتم پیش برده شو. یعنی از قاب گوشت پیش ما کسی کو بور کنم. سیمران، امسال باچه اولین سال دیگه که نذر بی‌بی خوردو ریشته، نه باچه مامان؟ الله و صدقه شی. هم هستین جلوس کن نره. خب برد که بری. یاسمین جان ریشت باچه؟ باید که بری دیگه. بشت که دوستای عزیز، بلده یک عزیز سفره صلوات از مشهد آورد. دوستا مشهد هم رفته دو خدشم بگیم. فردا آباد خدا رو بلده شم یک ویدیو خیلی قشنگ مینم که عزیزا خیلی گشتم در این پسی. دو دفعه شده در این پسی مسافرت کردم دوستای عزیز. مو تو دور دور جای رفتم. بلده یک عزیز سفره صلوات آوردم از دل از مشهد، از بیخ حرم آقای امام رضا. دیگه دوستای عزیز، بلده شم برنامه قدر درم، اول خدا رو میلم بخیره. یعنی قس تسبیح، 14 بسته تسبیح، یک کاسه که کلا آیه قرآن در روش نوشته دوستای عزیز. معلوم نمیشه خیلی. دیگه اینالی میرم ببرم تحویل از او بنده خدا بدیم. پلاستیک شم که پاره کردم. خب خیر. دیگه تیپ کرد نه، نه. آه، شد. برو، برو، برو. خیلی بابا، یه چیزی ما هم دیگه تزرع خوبی نیست. خدا نبیزش. وای، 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 گرمیه. اوه، خوب گرم است. اوه، دوستای عزیز، شهر از ما نیتر گرمه. سلامت. بسم الله الرحمن الرحیم. برد که بوری دوستای عزیز، مو تا گرمه که بخی جوشم ده. منی ماشین دیگه بخی پشپل نه. منی موتر بخی پشپل نه گرمی. یگانه. بسم الله الرحمن الرحیم. صلی علی محمد و آل محمد و عجل. بیرون یکم زودتر از زمانه ماشینه. خب، اگه بچه. پنجره تو باز نی، کلی روشن کرده بابا. باش دوستای عزیز. عزیز، مو دی نظر خورده دیگه یک فضولی کردم تا کنم که چیز خیلی. دوستا، ما اینجی کسم راحتیم. خب، نگین اجازه که نگین. او ماشاءالله، نام خدا، نام خدا، برکت، خدا قبول کنه. دوستا، اوش کنی که دلده دیگه کم رو اینجا دلده پخته که دوستا، دیگه جایش خالی مود. خوب پیاز داغ کردم، خوب بوی میده که خب باید که بوری دوستا عزیز داخل بوری. اگر شد دیگه از اینجا ویدیو می‌گیرم. بری بچه. هش دوستای عزیز، اینجی چی خبره دیگه؟ نمدم د آشپزخانه فضولی. خاله جان، سلام، خوبی؟ جان خوبه؟ بخیر، اوقات خوشه؟ خدا رو شکر. بچه‌یت خوبه؟ کاکای مزیا خوبه؟ گل دخترای تو، شاه پسرای تو خوبه؟ خدا رو شکر. نذر شما از مامان شهناز، مامان زهرا. خو خدا قبول کنه. خوش به حال شم. خاله، یاره خاله نشون. نه دوستا، به به دوستا، امروز دیگه خوب لقمای چرب بخور. دوستا. آره، دلده که نه خاله؟ الای خاله فضولی که ما از درگاه نشو دادم یک کرته. این چی چیز خاله، خاله جان؟ ماس. خا خا، ماس. دو دانه ماس که جور کده، ایش هم انگار ماسه، نه؟ ایش هم ماسه. خب. سیرتو، ایش بی‌سیر. آها، یک سیرتو، یک بی‌سیر. ایش هم ماسه؟ ایش هم ماسه. خا خا، دوستای عزیز، دیگه نوش جان از مو به خدا. آها، این خوب خوب چینده خانم، دست شی درد نکنه. آبه شاناز دست درد نکنه. نقشه خانه جور کده اشته. خاتون ناظرگی، یعنی خاتون ناظرگی نذر کده نه. خب دوستای عزیز، در ادامه باشین قد از مو تا غیر دلده خوردو ره. دوستا، مو ماشاءالله از بس عیالی سی که نقص قاب جور کدین آماده. یک دونه برای من بچه‌ها، یک دونه غذای کوچیک دیدی. دوستای عزیز، مو روش منین، مو دلده مخری، مو قدر جیغ شور هم استه، خدا خبر. معلوم نمیشه اصلا. بشت، بشت، سیک، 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 سیک. گشنه شدی بچه؟ آی، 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 وقت روغن نکر است در بس دیگه. یگانه؟ کم بخور بچه، روغن زیاد نکن. عزیزا، باین دلده بخورین قد از مو. یک دلده خیلی خوشمزه. کمرمین از ما که هست موشته خو. ماست با سیر، ماست بدون سیر. دوستای عزیز، گوش مونین، ما نان را خوردی، ظرفا مرفا دیگه قریب که خلاص کردیم. شوشته بگیر، شوشته بگیرین دیگه دوستا. سی کو دلده چقدر شده. ماشاءالله، ماشاءالله. او نامی خدا دوستا، سی کو چقدر عیالی. همی مثل خاله نه؟ مو عیالی شکر. آره دیگه، نوبت ده چایش رسته نه؟ یعنی خاتون حاضر کی درو چای شونه. اشتنی دور ظرف ششته نه دوستای عزیز، مشتر قوی استه. امو تو خوردو دره، نام خدا، امو تو کاکیدو دره. بسم الله الرحمن الرحیم. بور که بور خانه بوری دوستا. فرش خوبی؟ خانه تنها منددی بچه؟ ها؟ تو ده خانه تنها منددی؟ نه. قد بابا بودی؟ خب برو. دوستای عزیز، مو نظر بی‌بی خوردیم، آمدیم که بچه‌ها ر بیریم یک لحظه کنار دریا از اینجا دور دیم ده ماشین امیتر. که آرش جان را نبرددم، گفتم تو نرو خیر، چون قدر سر صدا میشه. دیگه آمدیم که اینجا دور دیم، او دریا اوتر بالا آمده دوستا. دیگه بوشهر گرمه دوستا، اینجا منطقه از مو گرمه دیگه. چی یک لحظه قشنگه، نه، نزدیک غروبه، غروب آفتاب. دیگه او دریا خیلی بالا آمده. نه. ره دوستای عزیز، دی روزا دیگه نظر بی‌بی شروع شده، دی غیتا درو مو نظر بی‌بی خورده موری. یا دوستای عزیز، انشالله برنامه قدر نوشتنی درم، گرفتنی درم، بخیر قد شم شریک نم برنامه. سو سو. کیارش هستی بچه؟ کجایی؟ آره، نه. نه، اینجا رو نوتر خط کده دیگه درو. نانم گرفتیم، نان بربری داغ داغ. دیگه اخش ده پلاستیک، اخش ده بله دفترچه اشتیم دوستای عزیز، بله ورق. مردم اینجا چهارگاه تفریحگاهشه دیگه، اونو لبی ساحل یا کنار ساحل میان، اون یک لحظه بچه خو میرن تفریح منن. گرم هم هست دیگه، میتیل نه. ره دوستای عزیز، سیمران کجایه؟ سیمران، وا سیمران، می سخسخی؟ ای فیسک دیگه. انا همشهریا. اره دوستا، کی کی کربلا رفته شه، کی کی نرفته شه. دوستای عزیز، هر کسایی که کربلا رفته آمده بوگین ده کمین. خوش به حال شما، خو قدر رایی بودم نشد دیگه از ما. دوستای عزیز، ما امسال خیلی شوق داشتم کربلا برم دیگه. سیمران جان کوچولو بود، به خاطر از این دیگه دل زده شدم، گفتم نه خیر، امسال نرم، انشالله سال دیگه سیمران جان بزرگتر شنه بخیر برم. امسال خیلی آرزو داشتم، خیلی شوق داشتم، گفتم برم امسال، تا سال دیگه رم یا خدا. دیگه مو قدر مسافرت کردیم امسال، ایسو اوسو قدر گشتیم، هیچ نشد به خدا. اینالی کیارش جان که هسته ثبت نام نشده هنوز ده مدرسه. کیارش ثبت نام مدرسه کنیم دیگه. یاسمین جان فرم مدرسه شی نگرفتیم، این میتر گرفتاری پیش آمد به خدا. دیگه دوستای عزیز، یوتیوب هم ده اینجا مزه‌ش نمنده چندان. ده اینجایی که مو هستیم به خدا خیلی دل از مو غریب شده. درآمد مرآمد خبرای نیه دوستای عزیز. دیگه اینالی ما میتو برنامه می‌گیرم قد شم شریک منم. اینجا خیلی او آمده؟ اینجا ره اونو او آمده دوستا، خیلی او بالا آمده به خدا. از کدام میرم دایی؟ این مینا خشک، او مینا تر. شب میدره نه سو. جان جان، نه نه، دریا اگه نه، نی طرفه دوستا. نه نه، دریا. شینا نه بچیم، اونقدر لباس ها خوب نیه. آره دوستای عزیز، دیگه باشت که ما نظر بی‌بی خو ره کی کنم، کی نوبت مایه. دیگه کربلایی هم نیین. زوریا کربلا رفته. سیمران فسقلی، زوریا کربلا رفته دیگه. تو باشت که چطور موشه؟ خورشید تو قشنگ معلوم موشه دیگه. ره دوستای عزیز، باشت که نظر بی‌بی از ما هم خبر ندارم. نه، اینالی کربلایی ها کلا کربلا رفتن تا وا بایه. دیگه رای خدا نیه بی از وا بخوری. خیر بیشت که وا هم بایه بخیر از اون سر رشته بگیری. تنهایی موشه، چند نفری موشه، بیشت نظر بی‌بی خو بگیری اول خدا ره. دوستا، امی لحظه چطور قشنگ معلوم موشه، اینه نه، چیز، نزدیک غروب آفتاب. نان بربری آقای غلامی، آقای سیمران خانم. سیمران خانم کجایه؟ سیمران جان کجایه؟ بچه کجایه؟ کیارش سلام بچه. سلام. میگم صد آب. پیش پیش میا. یاسمین کجا رفتی؟ خو بیا ایسو. بیا بیا، معلوم نمیشی، ترکی ترکی، بیا. او دیروز خود خو گفته رفته. ما اینجا منه ماشین شیشتم تو را میگیم. باشه، امروز اینجا ویدیو بگیر، ما خداحافظی کنم. خب دوستای عزیز، امید که اوشنین دیگه مو جور تیاری. جان از مو جوره، دل از مو خوشه. منتظر ویدیو فردا باشین. ویدیو فردا خیلی متفاوته دوستای عزیز، خیلی ویدیو خیلی عالی. دیگه می‌خوام فردا قد شما شریک کنم اول خدا را دوستای عزیز. دیگه همین بود از ویدیو از مو که نظری بی بی رفتیم خوردیم، بلدش ویدیو گشتم دیگه. اولین ویدیو چیز بودک، نظر بی بی ماه صفر بود که سیمران جان قد از مو شریک بود. سیمران جان پارسال بخیر بود، مسافر بود. دوستای عزیز، ما خیلی افتاد بودم، خیلی نگران بودم. یا خدا شکر امسال نان خو انداخت. تشکر دوستای عزیز، شکر که جوری، شکر که خوشین، جور خوش باشین عزیزای دل. دیگه تا ویدیوی بعدی خدا نگهدار کلگی شما. گفت که برید که ما بخیر سن خانه بودی، شما هم جان شما جور باشه، اوقات شما خوش باشه. منتظر ویدیوی بعدی باشید دیگه. خدا حافظ.